رب دے یار دی ہر ادا ہے بے مثل تے بے مثال۔ اے رب دا ہے سڄݨ تے مٹھڑا ہے مٹھݨ، اے رب دا ہے سڄݨ تے مٹھڑا ہے مٹھݨ۔ عظیم آپ دا حسن تے جمال، مٹھے من دھار دی۔ پاک بدر دے گھر ڄائی ہے حلیمہ۔ تھوڑا جیہا ذوق بڑھا تے آکھو سبحان اللہ۔ پاک بدر دے گھر ڄائی ہے حلیمہ، آمنہ پاک دے در توں خوش تھئی ہے حلیمہ۔ چا تے نبی خوش تھئی ہے ودی، ایہو آکھے ودی میں ہݨ خوشحال ہاں۔ الحمدللہ، اے ݙوجھی یا تریجھی محفل وچ میں پڑھدا پیاں، میرا اپݨا لکھیا ہویا کلام۔ تے میں تاں تھوڑے جیہے، تہاݙی مہربانی کہ اتنا کلام سمجھدے پئے وے، لیکن تھوڑا جیہا ٻیا ذوق بڑھا تے آکھو سبحان اللہ۔ میں ہݨ خوشحال ہاں تے مالا مال ہاں، میں ہݨ خوشحال ہاں تے مالا مال ہاں، جو میݙے کول ہے آمنہ دا لال، مٹھے من ٹھار دی۔ بعد خدا دے شان سرکار دی اعلیٰ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ مصطفیٰ۔ درود پاک پڑھو۔ توجہ کریسو۔ بعد خدا دے شان